يا الله دكتور قسطى فيك تيجي تشوفي معي الكا؟ انت كريستوفر بونجور كيفنا؟ ايه مدام بونجور شو عنا؟ وجوعة؟ ايه لا ما رح نوجع لا كريستوفر دكتور؟ ايه ما هو كريستوفر ما اصلا انت حيينة دكتور ايه دكتور فيك ساعديني معلق معي الكا؟ الكا معي؟ لا هو اصلا مع دكتور حاج لا بدنا نعيط لدكتور حاج انا منلاقيه دكتور حاج انا فتشت عليه ما لقيته دكتور حاج وي كريستوفر J'étais chez le doyen au palais d'accréditation. Docteur, comment on règle le poste d'âme? Ah, c'est facile! Christophe, est-ce que tu as testé la salive? Non, non. Mais tu fais ça? Le gars! Elle est visqueuse. Maintenant, comment tu vas enregistrer le poste d'âme? Tu places le porte-empreinte et tu lui dis « Mothile Osbaye ».